بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم؟ شخباركم؟ ان شاء الله الكل بخير. رجعنا لكم بحلقة جديدة عن ببجي موبايل، واليوم اصدقائي راح نفتح على عجلة اكس الجديدة. فقبل ما نبدا المقطع يا شباب، اتمنى من عندكم تخلون لايك للمقطع، والما مشترك بالقناة يشترك ويفعل زر الاشعارات. فما اطول عليكم بالمقدمة، خلوكم مع المقطع. اوكي اصدقائي، طبعا هسه الساعة 4:59، بعد العجلة ما نازلة، راح تنزل بعد ثواني ان شاء الله، واكون اول الناس اللي يفتح على هذه العجلة. اوكي اصدقائي، هسه الساعة 5:00 ومحضراني 24,000 شدة. اتوقع العجلة نزلت. ايوه، مثل ما تشوفون هذه العجلة نزلت. اوائل الناس اللي يفتح على هذه العجلة، اتحدى اي واحد فتح هسه، اتحداه. استوي نزلت، يعني بالساعة 5:00 ضبط هسه يا رب. طبعا محضر ما اريد، هذا شفناه. اوكي، تخطي، يا الهي يا الهي. اوكي، اول شيء دائما ومثل كل مرة انه عندنا فتحات مجانية، ومن خلال هالفتحات المجانية ممكن تطلع لنا رقصات مجانية. طبعا المكافآت راح تشوفوها قدامكم يا اصدقائي، اللي هذا الرقصات مثل ما تشوفون. اوكي، حلوة ما شاء الله. اوكي، وعندنا هذا الرقصة، تمام. فصوت الموسيقى ممكن عالي شوي، نصي. اوكي، طبعا هذا السكنات، هذا السكن الاول مثل ما تشوفون، وهذا السكن الثاني سكن البنت، وطبعا اللي هي البدلة، بدلة اكس، هذه هي مثل ما تشوفوها قدامكم. فهسه راح نبدي ونفتح اول 5 مرات بعملة السيلفر. نقول بسم الله، ممكن يطلع لنا اشياء مجانية يا رب. نقول بسم الله، اول مرة يا رب. ما شاء الله والله حلوة، تتخيل تطلع هيك البدلة مجانية، الله يكون شيء اسطوري يا رب. اوكي، عملتين ذن الذهبية، حلو تمام. نفتح مرة ثانية يا رب. اوكي اوكي، بدلة، يعني يصير توقف على هذه البدلة، حلو. عمل الاسترداد تسترد بها اشياء موجودة بالمتجر. نفتح مرة ثالثة، نخلي تخطي، تخطي وين تخطي؟ ايوه حلو، حط تخطي مرة رابعة. اوكي، ما ظل عندي شيء. مرة خامسة الأخيرة، حلو، طلعت لنا عمل. هسه راح نرجع نفتح بشدات مثل ما تشوفون هنا صارت، فراح نفتح 10، كل ما توصل لهنا نفتح 10، تمام. فنقول بسم الله، وهذه 10 لعيونكم يا رب. 600 شدة، روح يا رب. اوكي تمام، طول طول يا اخي طول. اوكي، الرقصة حلو حلو حلو. اول فتحة طلعت لنا الرقصة، طبعا فتحات اللي بشدات طبعا مو مجانية. اوكي، فاكتبوا لي بالتعليقات اللي طلعت له رقصات بالقطع السيلفر، ما طلع لي بالسيلفر بس هذه. اوكي، حصلنا رقصة شيء حلو، فنشوف شو راح يطلع لنا. لازم ندوس تخطي يا اصدقائي، لان هذا طويلة طويلة، عجلة طويلة. حط تخطي، والله مصبر، حط تخطي، تخطي يا طويل العمر. اوكي، حصلنا الرقصة، اوكي، وحصلنا القنبلة. اوكي، ان شاء الله ما يتكررن عندنا. نفتح 10 لخ. اوكي يا رب. اوكي، شو يصير لو هنا توقف؟ يعني هيك قبل توقف هنا بدون لا صرف ولا شو اسمه. يا اخي شوية ساعدوني ببجي، اول واحد يفتح على العجلة، والله اتحدى واحد. شوف هسه الساعة 5:03 واني بنص التفتيح. اوكي، الرقصة الثانية، حلو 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 ما شاء الله. اوكي يلا، لازم تحسبها كم واحدة توقف. اوكي، طبعا هذه البدلة هم حلوة، البدلة البيضة، بس الخضرة ما اقتنعت بيها الصراحة. اوكي، عملة تخطي تخطي يا اخوان، والله عبالي طلعت لي. اوكي، طلعنا الاطار، طلعت لنا الرقصة. يلا باع 1000 شدة، 1000 نقطة، يلا اقدر استرد 1000. انا عندي 870. ببجي بس لا شدات ما تكفي. ببجي ببجي صدق كذب. يعني احترموني شوية من الاوائل. اول واحد فتح على العجلة، حتى قبلكم انا فتحت عليها. اتحدى اي واحد فتح العجله. يعني انا سويت المقدمة والعجلة بعدها ما نازله، يعني رفرشت هيك بالصفحه يلا نزلت. صدق كذب. يا رب يا رب، يلا يلا راح تطلع راح تطلع، انني متفائل. الموسيقى هذه مالتهم يمكن ما راح تسمعوها لان خليت قلل صوتها بالمقطع. يلا تك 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 تك. يا رب البدلة، يا رب يا رب. اكو هنا اكو هنا اكو هنا كافي ببجي، اكو هنا. خرب يوم الرقصة هاي طلعت لي 50 مرة، 50 مرة طلعت. okay بعد تكرر قليلة ما طلعت لها الرقصة، بعد خدت تتكرر. صدق كذب. عاد طلعت البدلة عندي، القطار لا تصير بدلة. عملة ذهبية. تخطي خرب ان لا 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 ببجي. صدق كذب صدق كذب. 900 راح تصير 1000. يلا okay راح تطلع ان شاء الله، اذا ما طلعت بالاسترداد ما بقى شيء. تخطي تخطي لو طالعين، ها من هسه اقول تخطي لو طالعين. تك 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 تك. ببجي والله يا الهي. انا اقول هالمرة تطلع، شو تقولون؟ انا اقول هالمرة تطلع. 1 2 3 4 5 6 7 8 9 10. طلعت. بطل هاي كلاوات تطلع، وين تطلع؟ okay حرام، بس يلا ما يخالف. استرداد البدلة يا الهي. استبدال 1000 عملة حتى نطلع البدلة. ترى هذا لا يجوز، صدقني لا يجوز. okay okay okay، وين القاها؟ بالمخزون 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 المخزون. وينها؟ ببجي والله لا ببجي. حلو هاي. نقول بسم الله. فتح. okay okay تجهيز. يا سلام يا سلام يا سلام. جد كلفتنا، جد كلفتنا العجلة، كلفتنا 6 4، كلفتنا 20,000 شدة. العجلة كلفتنا 20,000 شدة. تمام خلينا نشوف الرقصات اللي 50 مرة انخبصنا بيها خبص. على الرقصة الأولى هلا كفو حبيبي والله يا هلا. الرقصة الثانية okay شفناها، ما راح تكسر على اساس قوية. مشي روح مشي. الورد الورد الورد. okay okay اصدقائي، اللي هنا وصلنا لنهاية المقطع. لا تنسونا من ال like و subscribe ومشاركة المقطع واصدقائكم، وبس اشوفكم بخير.